Les autorités, tous les niveaux confondus, que ce soit le régime, que ce soit les autorités locales, que ce soit la wilaya, que ce soit la PC, la daïra, tout le monde, vous êtes tous responsables. Jamais j'accuse les citoyens. C'est les autorités qui sont responsables. Et déjà arrêtez de dire تقرعين البر نغ وتحوشونا راه الحشيش وتغلو خامس ولاش الشعب رقاق انت ديك سنت مسيع وكاردي اما كزمر تحبس تمساي كلت تقرعين البر ياخذ من هكا ناخذ نغيون ما ديحوش الزات وخامسه هذيك سوق سير غيا اكثر غلب تيمس والزمير طرا غاسات تكست الحشيش زات وخا ماذا عاود هذه مغير الحشيشي مغيد إذا ديجا نخدم الكنيسة القبائل 2021 2023 سغيبات نتمسات كان كنيع نتسراو كان في مالنا 2021 خدمت هاد الحكومة كسرغان هديني هاد الحكومة كسرغان قلينك ديجا اون بروسي داين كي جون بو بلو خلينا اون بروسي نكي كانت تبع حرق الغابة وقتل جمال بن اسماعيل سرغان طلب انا ثيرة غنرقص دينا سدانا غنكنيس لي ميليطون الماك قارناك في الميليطون تسرغان انا نوك الحبوس القبائل لنا الحبوس ثمور الطرغان القبائل الحبوس ناس تكون وين دي صرغان اذولا لما كيسيون كي صغي باتولا داغنيا اخديني من كني كي داغن ولا عقلي نكدران انا ما يداغن ساول ما يداغن كي ميد كميك صرغان داغن توجد ودس نكيك صرغان دا الى غنوي ذاك هي ايوا بكثوره ايوا وقان تروكايا oui j'accuse les autorités parce qu'il y a des solutions quand les feux se répètent dans chaque région كاينه il y a des solutions الزمر ما تحبس ما كانش تا il y a des solutions il y a des ingénieurs les incendies l'un des méthodes pour pouvoir arrêter les feux les incendies avant qu'ils se propagent c'est kilomètre par kilomètre mais rien aucune mesure n'a été prise depuis 2021 aucune mesure. Personne n'a pris les mesures nécessaires. Rien. Bien sûr. هكا هو اللي وين قال هذا العام مدنا ضحنا صبرنا يا خمنا ينا غيموتنا هنا ما نسن هنا اللعبه ترونا وحبسنا رقم طاون قلت الله لي جون د لا ميم فامي رغان اللي تعاون خمنا ينا وني بغى نادي في كافوس المعاونه غبري ذايا غادي نروح ديريكتومون وإذا كي نطرن اسنا نعاون قفوس نسن ديريكت قفوس